هانئا للمنتخب المغربي الفوز بالماتش ديال الكارت فينال ضد سيراليون، الماتش اللي ما كانش سهل بتاتا، ماتش صعيب وصعيب بزاف. قدروا الاشبال الاطلس انهم يفوزوا على سيراليون بواحد لزيرو بهدف في الدقيقه 116 من الاشواط الاضافيه، ولكن قدرنا اننا نربحوا. نخليكم مع مجموعه ديال لي رياكسيون على الماتش ونتلاقاو من بعد. إلى المربع الذهبي وإلى كأس العالم في الشيلي. الله بردتوا لي القلب، واخا كان ماتش حار، الاعصاب كانوا القرد هنا كان كيشطح لي القرد انايا. الحمد لله، مبروك علينا المغاربه، مبروك علينا، تاهلنا للدومي فينال وتاهلنا للمونديال. بيس. مليون ونصف مليون مبروك فوز المنتخب المغربي تحت 20 سنة على منتخب سيراليون. اتأخر شوية الفوز، المباراة كانت عصيبة شوية رغم ان احنا حسينا ان المباراة بسيطة، يعني ان منتخب سيراليون المنتخب المغربي يعديه بسهولة، ولكن يعني كانت عصيبة شوية. لكن الحمد لله طبعا ضربنا عصفورين بحجر زي ما بنقول، انه المنتخب المغربي كده تأهل للمباراة القادمة بإذن الله، دور قبل النهائي، وكمان بإذن الله التأهل إلى كأس العالم للشباب. فدي حاجة جميلة جدا نفرح بيها. يعني احنا بنحب، ممكن واحد يقول لك انا بحب كرة القدم الحلوة. باشا احنا كلنا بنحب نتفرج على كرة القدم الحلوة، وكلنا اكيد بنهتم بالاداء والكلام ده، ولكن اللي التاريخ بيفتكره هي النتيجة وليس الاداء. المهم ان احنا صعدنا وفوزنا، ودي حاجة جميلة جدا، وبإذن الله نحقق انجازات اكتر واكتر. بالتوفيق للمنتخب المغربي فيما هو قادم. وعلى حد ما انا يعني سايب المنتخب المصري متقدم، ربنا يسترها ان شاء الله ويكون المنتخب المصري كمان صعد. قولوا لي بقى انتوا لحد ما اقفل الفيديو كده، ربنا ان شاء الله يسترها، وبإذن الله نلتقي في المباراة النهائية. اتمنى ان احنا ما لو تأهلنا احنا الاثنين، لو كان مصر تأهلت دلوقتي، ما نتقابلش في السيمي فاينل، اتمنى نتقابل في الفاينل بإذن الله، عشان تكون كده احتفالية جميلة بإذن الله، ونبارك للفائز إن شاء الله. مبروك للمنتخب المغربي مرة أخرى، وبالتوفيق فيما هو قادم. المغرب في كأس العالم، مبروك المنتخب المغربي لأقل من 20 سنة يتأهل. هذه 20 سنة ما دازوش، ولاعبين مع فريق سيراليون اللي أول مرة كيطلع لهذه البطولة هذه. مبروك، ألف ألف مبروك للمنتخب المغربي. غادي يلعب نصف النهاية، ماتش كان صعيب بزاف. الفريق ديال سيراليون الصراحة فريق قوي، رغم أن الفريق كامل محليين، ولكن لعبوا بشراسة. كان واحد الخروج بطاقة حمراء اللي صراحة كاينة، راه شفتو كيفاش قاس بيديه الكرة، وهذيك هي اللي كانت دارت واحد شوية ديال الضغط على فريق سيراليون والتفوق العددي للمنتخب المغربي، وبالتالي ضغط كبير. لعبنا الشوط الاولاني ما جبناش البيت، ولكن في الاخر ديال الشوط الثاني كان الهدف اللي خلانا نتأهلوا لكأس العالم والنصف نهاية ديال كأس افريقيا الأقل من 20 سنة اللي ما شفناهاش 20 سنة هذه. مبروك، ألف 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 مبروك للمنتخب المغربي والمغاربة. تهلاو. Le Maroc se qualifie pour les demi-finales de la CAN U20 grâce à une victoire arrachée dans les dernières minutes à la 116e minute, parce qu'on est parti jusqu'au-delà des prolongations de ce match entre le Maroc et la Sierra Leone. Ça a été très compliqué aujourd'hui, mais au moins, alhamdulillah, il y a cette victoire. Et au-delà de cette demi-finale, il y a une qualification pour la Coupe du Monde U20. Et c'est là où c'est très intéressant. Donc encore une fois, un grand bravo à cette équipe marocaine, vraiment qui a tout donné sur le terrain. C'était pas évident. En face, il y avait une équipe qui était accrocheuse, une équipe qui mettait de l'impact, qui cassait toutes les actions marocaines. Le Maroc s'est procuré beaucoup d'occasions, a manqué d'efficacité par moment dans ce match-là. Mais tout ce qui compte, c'est la qualification en demi-finale. Mais surtout, la qualification pour la prochaine Coupe du Monde U20 que le Maroc va du coup directement disputer. Encore une fois, un grand bravo. C'est magnifique, et maintenant on espère qu'ils vont s'imposer en demi-finale, s'imposer en finale, comme ça fait un trophée de plus, en attendant bien évidemment la grande et la fameuse CAN 2025 qui se déroulera tout simplement au Royaume du Maroc. N'hésitez pas à me dire en commentaire ce que vous avez pensé de ce match-là, et n'oubliez pas également de vous abonner. Le match, c'était une série turque. T'as capté? But, hors-jeu, penalty, VAR, non pas penalty, coup franc, VAR, peut-être penalty, non pas penalty, coup franc, allez, dernière minute, tire sur le mur, comme quand Manar elle clame dans la série turque, et après 3-4 saisons après elle ressort, elle était vivante, elle était cachée dans un village pas loin de Eskişehir. C'est la même chose. Donc alhamdoulilah, la fin elle est jolie pour nous sur ce match là, mais purée, cette équipe
Qu'est-ce que c'est ennuyant à regarder. Voilà, mais bon, alhamdoulilah, qualifié en Coupe du Monde. Voilà, on va rester positif. C'est pas dans mes cordes de rester positif. Je sais même pas qui a gagné, Ghana ou Égypte, parce que là-bas aussi il y a eu une remontada. Je vais aller voir d'ailleurs. Du coup, ils sont encore en prolongation. De toute façon, peu importe qui vient, hein, on est là pour souffrir et pour regarder une série turque. المغرب بتكسب وبتروح كأس العالم. قلنا عايزين نروح مع بعض، قلنا نكسب مع بعض او نخسر مع بعض، مش عايزين خيانة في الموضوع، مش عايزين كل واحد لوحده، عايزين نبقى مع بعض، عايزين نبقى مع بعض. انتوا كده رحتوا كأس العالم وسبتونا في ضربات الجزاء. ما احنا كل ما نيجي نكسب والحكم يصفر تخلصوا ماتشكم قبلينا وتبصوا علينا يتعادلوا غانا ويسجلوا اهداف. ادعوا معانا نروح مع بعض. الواد حاططها لا تكملها غصب عنك لا تخش. واحنا فين؟ واحنا فين؟ احنا في العذاب. ادعوا معانا، لازم نروح مع بعض. ادعوا معانا. وكيف ما شفتوا كانت هذه الرياكسيون ديال الناس اللي متتبعين للكره الافريقيه على هذا الفوز هذا القيصري. الماتش اللي ما كانش ساهل، سيراليون الفرقه اللي صعيبه ولكن قدرنا اننا نفوزوا عليها. تحيه وديما مغرب، واللي تيعشق المغرب ما ينساناش باللايك والاشتراك وشي كومونتير زوين. هذه القناه ديالكم، تحيه لكم.